Bismillahirrahmanirrahim. Tamam ne? Evet. Ve izâ kad araftel faile. Vakti tefeale naskir. Hatta izâ ya ide. Çatı bir kapıyı çıkarmak için tattım. Kerim Ezeki. وإذ قد عرفت الفاعل. وإذا عرفت الفاعل. وإذا عرفت الفاعل قد تنه. ناصر. ماشي. وإذا عرفت الفاعل وقت تفعل ناصر فاعلم أن له أحكاما سبعة. Sanki نسخة بري وإذ قد عرفت الفاعل. تمام. آه. تفعل ناصر تزام بكجرة أحكام هنا إذا عرفت الفاعل فاعلم أن له أحكام. تمام. آه. سبعة يعني حفت حكمي هنا أن له أحكاما سبعة. صحيح أنت بتبور. أريس أريس. أحكاما بشيء. آه، أن له أحكاما اسم أن اسمي أني اسم جار مجرور خبري به أريس له متعلق بحسن خبري به سبعة أحكاما سبعة صفتي تمييز أحكاما صفة صفتي أحكاما صفة أريس. أحدها يجب أن أحكاما لا يتأخر عامله عنه غير عامل فعل دويني فهمت كيف؟ يعني فعل أريس مقدم نابه فلا يجوز في نحو قام أخواك أن تقول أخواك قام تنكر وربيش فهمت كيف؟ أريس كنت قلت بيجي أخواك قاما شخو قاما اللي فعله جملة خبرية فهمت ذو خبري وجخي أما قالوا جي أقاما به. أريس وقد تضمن ذلك الحد الذي ذكرناه في خدا قرت أو تعريفية بذكر كلمة قلت يعني أسند إليه الفعل أو شبه مقدما عليه يعني أريس مقدم الفعل شوية فعل معنى دمك أنا مقدم نابل أو تعريف أول تعريف أريس أفعال وقت ما كيش خو هات فعمي كو فعل مقدم يسر عامل خو نابل. آه. وإنما يقال أخواك قامه فيكون نا أخواك قاما يعني شخص كده أنت أخوانا مقويا قال بيجي أخواك قاما فيكون أخواك مبتدأ تسنية رفع بألفية أريس كاف مضاف إليه لما نونايتش أخواني أساس وأما أريس بعد فين فان قاما وش قاما فعل ألف علوية يعني شخص كده والجملة خبر جملة خبر أخواك فهمت؟ أريس والثاني يدو أن لا يلحق عامله علامة تثنية ولا جمع. قال لاحقي عامل فعل نابه لاحق نابه لاحقي عامل فعل نابه علامة تسنية وجمعي يعني فعل تسنية وجمع بيجي عاملي مفردة. أريس فلا يقال قاما أخواك ميزة هو أخواك فعل هيت نابج قاما تبيج قامة. أريس ولا قاموا إخوتك نابج قاموا تبيجي قاموا تبيجي أريس قام إخوتك قامة. ولا قمنا نسوتك تبيجي يا قامت يا قامت معنى مجازي هدو جازي. أريس بل يقال يعني أو اسم جمع. أريس بل يقال في الجميع قام بالإفراد كما تبيجي قام كما يقال قام أخوك شو تفعل مفرد بقامه. أريس هذا هو الأكثر أكثر عربة ورتك فهمت كي؟ أريس علامة التسيير جميع الحقيقة عملي فعلي ناكل. آه. ومن العرب أماج عرب أنا هنك جوان من يلحق هذه العلامات بالعاملي فان علامة الحقيقة عاملية فعلا كان عامل مفعول بك قبل عليه الصلاة والسلام يتعاقبون فيكم ملائكة بالليل وملائكة بالنهار وتعقيب تكن يعني ومحافظات كنك ملائكة بشبينك رو أريس فالفردان ميزة ملائكة فعل ويتعاقبون علامة جمع هاتية. أريس أو اسما يجي أو عامل ما تفعل بتش اسم به كقول عليه الصلاة والسلام أو مخرجيهم يعني ما جو ما جو ما جو مخرجون لي أريس هم مخرجون لي هم يعني كاتهم فعل به شو فعل ذاته أريس فهمت كي؟ وقت إذا فكرنا لامي برنا تابي إيه ونوجي شيء بيا مخرجوية أريس إيه واو يجنبو كلمة كي واحدة أول ساكن خل واو واو النبي قاعدة فيها أريس ومخرجية ما داغم كر ومخرجية ما مكسور كرش بويا صار نبواو ومخرجية أريس بيزود على الجمع سونشتا وفايهم جي فعلجي هي أريس بقول شاصي. قال ذلك طبي يا رسول صلى الله عليه وسلم لما قال له ورقة بن نوفل وقت ورقة بن نوفل جراغو وددت أن أكون معك إذ يخرجك قومك محس كلا استراب وقت قومي تتدرخه. أريس نوار إجا رسول ما يمدرخن أو قاش محس كن بين أمين دبيجن صادق طبي جوي جو والذي بعثك بالحق ما بعث أحد بمثل ما بعث به إلا أخرجه قومه. تمام. أريس بازو خدای کن کتاب حقی شاندیه کسی وقت ناتیه شاند إلا قومي وی درخست. تذكر. أريس والأصل أو مخرجويا هم أصل أو مخرجويا هم. Yani Erê. wextê diyek wextê îdafê da kiriye. Tê min muxricûne lî bê berî îdafê. Erê. Ji bo ku vê fêmê çima nûna wî çi hesên go ew ji ew ê aniye piştê ku îdafe kir. Fêm kê? Erê. Ê muxricû ye ji xwe nûn çi hesbê. Me rabû waw jî me got waw yê cem kelimekî wahid da ew sakime qelba wê kir biyê. Way way fi qulbet wawiyan ji bo vî qaîdî. Erê. Ê bû diyê çêbû ew qîmetiya filayî bu muxricû ye û me meksûr kir negotiye bu muxricî. Erê. Wel ekser ama ekser çi ye en yuqal yeteaqebu fîkum melaike yeteaqebu ne yeteaqebune. Erê. Ew e muxricî hum müfred. Erê. Muxricun tîlafekî balgî tata bu muxricî û hum ji xwe fe'lî. Erê. والثالث أحكام السياق أنه إذا كان مؤنثا وقت فعل ما مؤنث به فهمت كي؟ Erê. إيه شو كر؟ أنه إذا كان مؤنثا ما لحق قلت عامله. فعل ما مؤنث به لحق عامله ومفعول عامله. أرس. تاء التأنيث الساكنة ساكنة صفة تاوية. أرس. تاء تأنيثة ساكنة الحقيقة به. فهمت أرس. كيف؟ إذا كان فعلا ماضي طب وقت عامل ما فعل ماضي به أو المتحركة تاء تأنيثة متحركة لحقت به إن كان وصفا أجر عامل ما وقت اسم فعل وانا به. أرس. فتقول قامت هند بزوجتها تاء تأنيثة ساكنة. أرس. زيد قائمة أمه أمه فعل قائمة ما ليس حقيقة أرس. فقائمة فعل جاء عامل ما بالاسم تاء تأنيثة متحركة براكي. ثم تارة يكون الحاق تاء جائزا جارنا إلحاق تاء بجازي وتارة يكون واجب جارنا واجبي. فهمت أرس. كيف؟ أرس. فالجائز في أربعة أمور أجازي شرط شرط. أرس. أحدها يجي أن يكون المؤنث اسما ظاهرا مجازيا يكون المؤنث اسم ظاهر وتساوي مجازي به. أرس. ونعني به ما لا فرج له يعني مراد من مجازي أو كنا ديشي به. تقول أرس. طلعت الشمس إذا طلعت الشمس وطلع الشمس جائز هذا جائز نوري. أرس. أرس. والأول أرجع ما تاني شتره. قال أرس. الله تعالى وري اسم مالكنا. قال الله تعالى قد جاءتكم موعظة ماذا فاي موعظة بأنسي مجازية مؤمنة مجازية. أرس. فجاءت تهاتي. أرس. وفي آية أخرى قد جاءتكم بينة. أرس. قد جاءتكم يا جاءكم. جاءكم. أو شيء ترى ويان جانا وبيتني شهاتية. تمام. يعني بقراءة شيء ترى قد جاءكم بينة. الثانية إيد أن يكون المؤنث اسما مؤنث ما اسمك ظاهرا ظاهر به حقيقية يسوي حقيبة. أرس. أما وهو منفصل من العامل بغير علاج عامل قتيابة ونب إله وكحضر القاضية امرأة. أرس. تكما جو إله بمكروه تسكير واجبة يعني سوردا أنجا اضطرت داتي دوما بو تمام. غير إله. وذلك كقولك حضرت القاضية امرأة ويجوز حضر القاضي امرأة فالقاضية مفعولة. أرس. امرأة فاعل وما نسي حقيقة ما فاصل هي. أرس. هذا جائز والأول أفصح حضرت تاجتر. تمام. والثالثة إسا أن يكون العامل نعمة أو بيسة عامل من نعمة بيسة بلا ويشاخي فاصل تنبشي. أرس. نحو نعمة المرأة هند ونعم المرأة هند هذا جائز. إيه قلنا نعمة قلنا ما جنس شيء كتير طب جنسنا يعني نعمة جنس المرأة جنس مذكرة. إيه أرس. قلنا نعمة إيه قلت يوم مرأة ما نسي حقية أرس. فعل ما قلت نعمة. الرابعة إشارة أن يكون الفاعل جمعا فعل ما جمع به نحو جاء الزيود وجاءت الزيود أما نجمع بصح ما أقول بيجا جمع بصح وكم فرد يخونه. أرس. وجاءت الهنود وجاء الهنود. أرس. فمن أنث يكون بين جاءت فعلى معنى الجماعة جماعة تجي جماعة مؤنثة. أرس. ومن ذكر يكون بين جاء مذكرت يعني أرس. فعلى معنى الجمع يكون بين جمع جمع مذكرة. أرس. ويستثنى من ذلك جمعاء التصحيحات إذا فكن جمعانية نابي فعل يستثنى. أرس. حتى إذا فكن لا يتشحس فيه جبيات وقت هذا هادو جمع مصح فإنه يحكم له بحكم مفرده ما تحكم كل واحد بحكم مفرده وان. أرس. فتقول جاءت الهندات جاءت بالتاء الآخر. أرس. çünkü هند بنات بوتن جاءت. أرس. كما تفعل في جاءت هند. وقام زيدون بترك تاء الآخر كما تفعل في قام زيد. Fêm kir? Nerêse. Wel wacib fîma eda zalike. Xeynî vanê me got îja wacib e. Tenîsan wacib in. Nerêse. We meseletan ê wacib jî di mesele ne. İhdahuma el müennesul heqîqî tenîs ellezî leyse mefsûlen wela waqian ba'de ni'me û bîse. Müennesê me tenîsa heqî be dîşî be. Nê be. Û ne veqetiya be ji amilê xwe û piştî ni'me û bîse jî be. Nerêse. Ew ya tenîsa wacib e. Niha îd qalet imraetu İmran. Ve imraetu müennesê heqî ye. Yer bijî qalet. Nerêse. Û ne ni'me û bîse jî fasil jî tune. Ne were? Nerêse. الثانية أن يكون ضميرا متصلا يكون ضميرا متصل بمعنى me. راجب المعنى به. خوازي بلا معنى مجازي به تنيس واجبه. Tamam. كقولك الشمس طلعت ميزة طلعت راجبها شمسية Evet. معنى مجازية تنيس واجبه. Nerêse. المرأة طلعت ليس تنيس واجبه. Nerêse. افتشو. وكان الظاهر ظاهر أو بو أن يجوز بطن جاز زيران في نحو ما قام إلا هندل الوشان تذي وطي هن فعلي مناسم فعلي مناسك حقي وفاصل هي نوري. تمام. Tamam. يعني ظاهر أو بكر دو جاز نوري. Nerêse. شنو فعلي ممارسة حقية وفاصل هي وكحضر القاضي امرأته. Nerêse. ظاهر هذا هدو جائز بن حتى ويترجح التانيس ظاهر شيء تبونه كما في قولك حضر القاضي امرأته ما تقول تانيس ظاهر شيء تريها. Nerêse. ولكنهم أوجبوا في ترك التاء في النثر أما ذرا كنا واجب كنا ترك تاء ترك تاء تنسيد. Nerêse. ثم لأن ما بعد إلا ليس الفاعل في حقته ما بعد إلا حقته خضع نفعله. Nerêse. وإنما هو بدل فعل مقدر بلكي بدل فعلك مقدرة قبل إلا بل إلا مقدرة أحدنا. Nerêse. وذلك المقدر والمستثنى أستطيع المقدر مستثنى منه أوى. وهو Nerêse. مذكر أو أحدنا مذكرة يعني ما قام أحد إلا هند. Nerêse. فلذلك ذكر العامل يقال وقاس عامل مذكرات يعني فهمت Tamam. كيف؟ Nerêse. يعني لذلك تعقيب ذكر ذكر العامل لذلك. Tamam. والتقدير ما قام أحد إلا هند من تقدير أحدنا. Nerêse. وهذا أحد المواطن الأربعة التي يطرد فيها حذف فعل وأنا يك وهر تشارجي فعل برتياط شو حذفي. Tamam. تمام مضطرد يعني بري إذا حذفه فعلي. Tamam. تمام. إيه شكر. والثاني. والثاني إذ دويا فاعل المصدر ما قويا نتينا ما خنزات Nerêse. حسبي كقوله تعالى أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة يعني طعام بدا دروكي خوي بتشيبون دا يعني كيبو علوي بتشينه بدا يتيمك ذا مقربة يعني خوي قرابة. Nerêse. تقدير أو إطعامه يتيما إطعامه فعله حسبي يتيما مفعول به. Nerêse. والثالث في باب النيابة النيابة فعليه فعل حسبي نيابة فعل مفعول بتكبشوني مفعول بها بقى أو كتنبه فما اختص وتصرف من ظرف أو جار أو مجرور أو مصدر نحو قضي الأمر الأمر بينابف عليه. Nerêse. أصله والله أعلم وقضى الله الأمر فعلت شيء مفعول كتير شوني. Nerêse. والرابع فاعل أفعل في التعجب فعل أفعل تعجبه إذا دل عليه متقدم مثل وقت هيك بريبه وكاوي درت سريبك كقوله تعالى أسمع بهم وأبصر ما تدرج قلت وأساس برا بهم فعل أسمعه Nerêse. نه أمره وكشكل أمره ده شو بيقاسي مسألة بقولنا بيا زايدة واجبة هبه. Nerêse. جبوك شكل أمري ده أمري مفرد مذكري مخاطب رفع ظاهري ناكه. Nerêse. جبوك فوق جار ومجورة قلنا بي واجبه كفى بالله أو فعلي أوجب فعلي كفاية بزايدة أما ونا واجبه فيها واجبه بي واجبه. فهمت Tamam. كي؟ Nerêse. يعني هم فعله وأبسج عطب سري باي أوجب فعلي إيجاد شي حسبي ميزا فعلي فيها تعجب ثاني وقت أول ذات سري. Nerêse. أيوة أبصر بي أو بهم شي حسبي بي زايدة فعلي أبصره. Nerêse. فحذف به من الثاني لدلالة الأول عليه. الدواء شي حسبي وأدا سري هو في الموضع رافعين الفعالية عند الجمهور الجمهور محلها مرفوعة الجنس فعالية الجمع جمهور. Nerêse. من غير ساكن. Nerêse. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.